الله الرحمن الرحيم السلام عليڪم ناظرين آپ ديک رهي هين H P S news Mehar نمائنده عبدالرحمان قمبراني ميهڙ ڪي گائون ٿيٻا ۾ بجلي ڪي تارين گرني سي دو افراد محمد حسين بروهي اور معصوم مجاهد بروهي زخمي هو گئي زخميون ڪو تشويشناڪ حالت ۾ تحصيل اسپتال ميهڙ پهچايا گيا جبڪه زخميون ڪي ورثا نياز بروهي اور سنڌ ملاح فورم دادو ڪي ڊپٽي سيڪريٽري غلام شبير ملاح احتجاج ڪرتي هوئي ڪها هي. ڪنهن کي احساس ڪونهي ڪو. ٻيٽو وي آء پي جيڪي لين آ باء پاس کان انهي جي لاء 11,000 تارون جيڪي ٽڪرا ٽڪرا ڳنڍيل آهن مان پاڻ پنهنجي اکين سان ڏسي آيس ۽ صوبيدار جيڪو جاچ آفيسر هو اهو به جاء واردات تي آيو انهي ڏٺو باقاعده افسوس جهڙي ڳالهه آ ته گهرن جي مٿون 11,000 تارون ٽڪرا ڳنڍيل آهن سائين يارن جو ڪراڙو هن مهل جيڪو اهو بجلي جو وتل هو تار رات ڇڄي پئي آ صبح جنهن ۾ بجلي ان کي وتو کڻي آيا اسپتال ڏي هن مهل ان جو علاج ڪرائي اسان گهر تي. ڪي آئي روز 11,000 ڪي تارين گر رهي هين بار بار نقصان هوئي هين اور واپڊا والي ابهي تڪ ڪوئي ڪاروائي نهين ڪي هي. انهون ني مطالبه ڪيا هي ڪي لائين مين ڪي خلاف ڪاروائي ڪر ڪي تارين دوسري لگائي جائين. مزيد خبرون ڪي ليي آپ ديکتي رهين ايڇ بي ايس نيوز.